السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ وزین ستاسو رور ستاسو مرگرہ ادنان ارمان آئیو زلبیہ دیونیوی ٹاپک سر دیونیوی موضوع سر زنن خاص کر تاسو سر مخاطب نن با پیو بیلا پیو انٹرسٹنگ موضوع بانی زمون ویڈیو بھی خاص کر دیر کتون کی بدا غوالیم چی بدے بانی ویڈیو وشی فاختر چکم فلمون لگی دلیو نو پاگا کی با خاص کر دیو فلم پا حوالن ننی زمانگا موضوعی زمانگا خبری اتری بھائی پاگی دا سونگ پا حوالا با خبری کو چایا پا دا غا فلم کی کمی گانی سوپر ہیٹ شوی وی کمی ہیٹ شوی وی یعنی پا سنیما کی او دا سی پی یوٹیوب چی کمی ریلیز وی داغی گانو پا حوالا با یوسو خبری کو خو ویڈیو بشروع کو خود آگے نمخ کرتے ہو ریکویس کو مو پچا زمون یوٹیوب چینل ترو سپورے نہیں سبسکرائب کلے زمون چینل سبسکرائب کئی او دیکنٹے نشان ونس روئے چی دا سی نئی ویڈیو تا ستا وقت پا وقت ملا بھی ہر ازو مزید خپل ٹاپک مخپڑان دی بوزو زمون دا موضوع صرف دا مقصد دے دا ویڈیو چی دیر کتون کی زما پا خیال چی دا گفتنا با ہون کوی زمان پا خپل کوشش و شیار دا دری وانو پل پیلمونو پا حوالا زاغ موضوع کم چی تروس پوری نمن کلی دا او نبل کلی دا چی آیا پا دی فیلم کی کم گانا ہیٹ تا کم گانا خلقو پا سنیما خواہ کلی دا کم پا یوٹیوب کی ہیٹ کلی دا نو پا آغا والا با معلومات در کم تا سنا دا دی چی کمی گانی ریلیس کلی دی ریلیس شبی دی یو خدا دل تا یو جینای دا حد دے ٹک شوا یو بلا دا دل تا یو جینای نا خپا شوی یم یو داغا دا نورم پکی دا سی گانی دی چی دی پس گانا چی کمر تا ستا و پری سکرین بانی شوکی گی دا خانا با دوش پیلم چی دغنا پا یوٹوب کی سمر ویوز اغسطی دی نو 273 کے ویوز اولی گانی اغسطی دی دویما چی کم ریلیز ہوا پا یوٹیوب کے حاغی 1.4 million ویوز اغسطی دی ٹریلر ریشو واغی 269 کے ویوز اغسطی دی اور پسی بلا یو سونگ ریلیز ہو چی حاغی اغسطی دی 364 کے ویوز بلا چی پکسی کم یو ریلیز ہوا حاغی 146 کے ویوز اغسطی دی ورسارا بلا چی کم یو ریلیز دا حاغی 351 کے ویوز اغسطی دی اور پسی چی بلا لاس کے کم گانا ریلیز دا حاغی 152 کے ویوز اغسطی دی نو دا ویوز پا حوالا چی داغا تاستا بشوکی گم داغا دا پا دیکھے آیا پا یوٹیوب کمی گانی ریلیش سوپر ایٹ شوی دی خلق و فقی کلی دی اور سارا پا دن نبس انیما کی کمی گانا ایٹ شوی دا کمی خلق و فقی کلی دا نو پا پس نمبر باندی رازی دا جانگیر خان و دا دیدار ملتانی یو سوم دی دلتا یو جینی دا حد دی چی 1.4 million ویوز دا پی یوٹیوب کی اغسطی نو پی یوٹیوب پی دیر زیاد تا سپر ہیٹ تا او دوی ما دا شاید خان او دنی نمگل یو گانا دا لاز دراوا چا وچی شل شی اغی 364 کے ویوز اغسطی دین بیا پسی دا جانگیر خان یو گانا دا دا مسکان بیک سرا سکم جامون لے ونی 351 کے ویوز اغسطی دین دا دا یوٹیوب کمی گانے وی چی ہائی خلق و خیکلے وی ڈیری زیادے اور سارا چی کم دا فلم پسنیما کی خلق و کم گانا ڈیرہ انجوائی کری دا و کم گانا ڈیرہ خواہ کری دا نو آل تا داغا گانا یا ریلیس کری دلتا پی یوٹیوب کی 273 کے ویوز اغسطی دی دلتا یو جنائی نا خپا شوی یا چی دا خلق و سنیما کی ڈیری زیادہ انجوائی کری دا و ڈیری زیادہ خوانی تی اغسطی دا و خلق و ڈیری زیادہ خواہ کری دا بیا بسیر جانگیر خان یا سونگ دے سکم جامون لے وینی نو دا غدو گانے چکم دی 351 کے ویوزی پا یوٹیوب اغسطی دی او پا سنیما کے دا غا خلقو دیر زیادہ خواہ کلے دا انجوائی کلے دا نور دا دی فیلم پاوالا وزدا گویم چرا دی فیلم ٹولی گانے آدھری سوپر ہیٹا میں خیم میں و دا غدو گانے چکم وی دا پا سنیما کے دیر زیادہ خلقو انجوائی کلے مو کسی سمرہ معلومات رات اور سارا پا یوٹیوب کے دا غدری گانے چکم وی تا اس تماوی دا غا سوپر ہیٹ وی امید لرو چی ویڈیو بساس مزشیو انشاءاللہ نیکس ویڈیو با دبل فیلم پاوالا کو چی آیا پاگا کی کم گانا ہیٹ تا کم سوپر ہیٹ تا کم بس انیما کی خلقو خواہ کلی امید لرو چی ویڈیو بساس مزشیو اس پل رو ادنا درمان لے اجازت را کے انشاءاللہ نیکس ٹاپک کے بیارا زو پہ اونیوی انداز پہ اونیوی ٹاپک سر داگر پرمون را کے اجازت تلوی اللہ پامان